يار سان ليکو ڪرڻ هي پيار جي توهين آ. يار سان ليکو ڪرڻ هي پيار جي توهين آ. شرط محبت ۾ رکڻ هي پيار جي توهين آ. يار جي محفل ۾ انجم جيڪڏهن موقعو ملي. يار جي محفل ۾ انجم جيڪڏهن موقعو ملي. بي وضو ٿي ات ويهڻ هي پيار جي توهين آ. هاڻي آئون ان شخصيت کي هتي اچڻ جي دعوت ڏيندس جيڪا ادب جي دنيا جا استاد، استاد گهراڻي سان تعلق رکن ٿا. انهي شخصيت کي هاڻي آئون گذارش ڪندس ته هو اچن. سائين واجد گيلاني صاحب جن کي گذارش آهي ته هو اچن. بسم الله الرحمن الرحيم سڀ ساراهون انهي رب ڌڻي جي هٿ جنھن هن خلق چرند پرند هي ڪائنات پيدا ڪئي. اڄ تمام وڏي خوشي مان کي انهي ڳالهه جي ٿي آ ته جيڪي انور سائين، سائين عبد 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 سائين، يا سائين مظهر سيوهاڻي مظهر سائين يا سائين نور سائين جيڪي هن باغيچي کي ٺاهيو علم ادب جي کي شاعري جي باغيچي کي آراسته ڪيو يا جيڪي هڪ علم ادب جي جيڪي شمع کي روشن ڪيو اڄ اسان جي قادرپور جا نوجوان ٽهي جا شاعر ۽ دوست انهي شمع کي اڄ به انهي نموني سان روشن ڪيون بيٺا آهن. اسان کي ڏاڍي خوشي ٿي آهي انهي ڳالهه جي ته اسان کي انهي ڳالهه جي خوشي آهي ته انهن بزرگن جي محنت ضايع نه ٿي آهي پر انهن جي محنت قائم ۽ دائم آهي. اسان جي تمام سائين اصغر انجم صاحب، محمد هاشم صاحب، سائين مولانا صاحب، انقلابي سائين، سائين سنگهڙ صاحب، سائين سلامت سائين يا جيڪي ٻيا دوست هتي پڙهي آ، سائين اسان جو گهوٽڪي جو آهي شاعر نويد منتظر سائين جيڪي به ڪلام پڙهيو تمام پنهنجي پنهنجي انداز ۾ تمام خوبصورت ڪلام خوبصورت خيالات پيش ڪيا ۽ اسان کي جيڪڏهن وري به دوست ٻڌائيندا ته اسان انشاء الله دل جي خلوص سان ۽ دل جي حضور سان انشاء الله حاضر ٿيندا رهنداسين ۽ اسان اڄ جي محفل ۾ سچي ڳالهه ته اها آهي اسان جو ته بابا نوجوانن بس پوء جيڪو ئي لکي آيا هوندا اسان انهن جي ئي محفل ۾ ويٺا آهيون ته اسان کي واهه واهه ڪرڻي پوندي نه پر هتي تمام سٺو خيالات دوستن پيش ڪيا ۽ لاجواب نموني جا ٻڌايا. هي سائين اسان کي مان محمد هاشم ۽ اصغر انجم کان طرح ورتي ته هئي پر مان ويل هيس اصل ۾ نواب شاهه هو هتي ٻه ٽي اسان جا وڏن جا پيري مريدي جو سلسلو به آهي ٻه ٽي فوتگيون هيون ۽ ٻه ٽي ڪي شاديون به رهجي ويون ٻه ٽي سال ٿيا مان وڃي نه سگهيو هوم سو هاڻي مان اتو ئي سڌو هلي آيو آهيان بس ٽائيم نه ملي سگهيو آهي پر انشاء الله ضرور لکنداسين انهي طرح تي به مصرع طرح تي به هي چشمو به اتفاق سان رهجي ويو آهي ڪنهن دوست وٽ چشمو آهي ته عنايت ڪري سائين وٺي ڏيو. لائٽ هجي نه سائين بس صحيح آهي چشمو هجي. سائين غزل عرض آ ستم آهي ستم آهي شب غم جو سحر ڪر. ستم آهي شب غم جو سحر ڪر، الاهي آه منهنجي ۾ اثر ڪر. رهي محتاج ٿو تنهنجي نظر جو، رهي محتاج ٿو تنهنجي نظر جو، شاهه خوبان ڪا طالب تي نظر ڪر. رهي محتاج ٿو تنهنجي نظر جو، رهي محتاج ٿو تنهنجي نظر جو، شاهه خوبان ڪا طالب تي نظر ڪر. انهيء انهن ٻن نعمتن سان رک تعلق، انهن ٻن نعمتن سان رک تعلق. پرين سان گڏ گذارج يا پچر ڪر. ملن ڏک سک ٿا مولا جي طرف کان. ملن ڏک سک ٿا مولا جي طرف کان. حياتي حياتي حال هر هڪ ۾ بسر ڪر. ملن ڏک سک ٿا مولا جي طرف کان. حياتي حال هر هڪ ۾ بسر ڪر. سڪندر کي ڇڏيو هو خضر رولي. سڪندر کي ڇڏيو هو خضر رولي، نه ڀلجي راهبر پنهنجو خضر ڪر. عمل جو زندگي سان واسطو آ. عمل جو زندگي سان واسطو آ. عمل مجرم ڪندو توکي خبر ڪر. ڏڪر هٿ سان وڌو آهي ڏڪارين. ڏڪر هٿ سان وڌو آهي ڏڪارين. الاهي سنڌ منهنجي ۾ جلدي سڪر ڪر. ڏڪر هٿ سان وڌو آهي ڏڪارين. الاهي سنڌ منهنجي ۾ جلدي سڪر ڪر. وساري ويٺو مدت کان اچي خود. وساري ويٺو مدت کان اچي خود. الاهي آه منهنجي ۾ اثر ڪر. رهي واجد تي سارو ڏيهه ڏمريل. رهي واجد تي سارو ڏيهه ڏمريل. اي ڏاڍا اي ڏاڍا ڪين تون تنگ ۽ ڏمر ڪر. مهرباني سائين.